اے کیا چھپیندا پئے؟ میکوں لڳدے کہ قیمتی خزانہ ہے۔ بھائی جان، ایݙو کوئی نیلے کپڑے والے بندے کوں ݙٹھی ٹپدا؟ بھائی جان، ایݙو کوئی نیلے کپڑے والے بندے کوں ݙٹھی؟ میں کوئی للیاں دا ٻال ہاں؟ میں تاں بندے ݙیہدا ٻیٹھاں۔ جانورا، تیکوں تمیز کائنی؟ تیکوں پتہ کائنی؟ سلطان بدمعاش نال الویندا پئے۔ کیا مسئلہ ہے؟ نیلے کپڑے والا بندہ تیݙا مال ماری ودے کیویں؟ ݙس میکوں۔ بھائی جان، ناراض کیوں تھیندا پئیں؟ میں پچھا تے تیرے کنے بندے دا ہے۔ میݙا ہک قیمتی خزانہ چوری کر آئے۔ اوئے، قیمتی خزانہ چوری کر آئے۔ ایکوں ݙسینا تے خزانہ چا گھن۔